l'IET. معايا دنيا اللوز, étudiante en deuxième année LFG. Et notre invité d'honneur, اليوم, c'est le fameux chef Taïsir Laqsouri Aslema. Salut, Inch'Allah, Aïdkoum Mabrouk, merci pour l'invitation. Merci à vous. Donc, à Dubaï, comment c'était la reprise? Ça, pour commencer, laisse-moi, je suppose qu'il y a des étudiants de l'IEHEC qui sont là avec nous. فما حاجة peut-être ما يعرفوهاش برشا منهم اللي أنا راني j'ai terminé mes études عندهم هذيك قبل ما نطلع لفرنسا et que j'ai une double casquette parce que moi j'ai eu ma maîtrise en marketing غادي من بعد طلعت لباريس عملت management financier des entreprises et en parallèle j'ai fait des études de cuisine. Donc c'est pour ça que je porte deux casquettes. Pour la simple raison قبل كان عيب تمشي طباخ وكذا donc j'étais obligé pour faire plaisir à mes parents de faire des études en marketing باش يفيسوا شوي. Donc voilà, donc ma niche étranger à l'UHT, les crises اللي انتم تستعملوا فيهم انا قعدت عليهم pendant 2 ans هذيك les mêmes salles سهل كرام نرجس معناتها هذوما الناس الكل اللي بدينا مع بعضهم et nous sommes la première promotion de l'IHT. D'ailleurs كي بدينا ما بديناش في اللوكال اللي انتم فيه توا. notre deuxième année غاديك بدينا في فيلا محلاها تقتل. Et on était une famille et on est resté une famille depuis 12 ans. Ça c'est bien, on a gardé la même notion à la حقيقة. Et puis بعد ما كملت قرايتي ورجعت لهنا دخلت نقري في الياشوسي ومن الياشوسي زاد مشيت نقري غاديك معناتها انا قريت غادي ورجعت نقري غادي et j'enseignais le e-marketing pour les masters. D'accord. Donc Oui, Dania. L'expérience اللي قريت بها معناتها هي اللي يمكن عاونتك برشا على البروجي نتاعك توا ولا؟ Exactement. والله البارح on a parté كنت نحكي انا ورؤى au fait aujourd'hui je suis considéré comme un des chefs les plus reconnus في تونس. d'où mon expérience اليوم في دبي اللي خلتني نطلع لدبي ونكبر في دبي. mais j'ai كانش من l'art culinaire على خاطر je ne suis peut-être pas celui qui cuisine le mieux ولا حاجة هكا. Mais la gestion, justement, que j'avais apprise dans le cursus universitaire et surtout la notion marketing, je table énormément sur le marketing. هي اللي خلتني نتعرف في الدرجة هذه كله وخلتني نجم نحل بيبان آخرين في dans d'autres horizons, dans d'autres pays aussi. D'accord. Taïsir, comment vous avez développé la passion de la cuisine كيفاش بديتك غرام من الاول والا جوست هكا كانت oui. Non, c'est une passion qui dès mon jeune âge نتذكر بديت في العيد الكبير كنت ما نحملش كي يقتلوا العلوش يذبحوا العلوش نبكي ونبدا نتسكك وانا صغير على الاخر. Donc je me rappelle ma grand-mère avait trouvé l'astuce مشيت شريت لي كانون صغير هكا وطاجين صغير وقالت لي باش نعلمك طيب واش تعمل ce qu'on appelle la fameuse جديده. Et je me rappelle très bien, j'avais peut-être 5-6 ans maximum. Je me rappelle très bien, un truc, je ne sais plus sur les taïb. Mais ce que je me rappelle, c'était et j'étais l'homme le plus heureux du monde, l'enfant le plus heureux du monde. Et c'est, wallah, c'était ça le déclic. Mais le problème, qui m'a dit, comme la vision envers le chef, ما كانتش ياسر ما كان طباخ يعيطوا له طباخ وساعة les gens qui ont raté leurs études qui n'ont pas eu leur bac يمشوا يعملوا طباخ. Et donc du coup je ne pouvais même pas proposer à mes parents ça معناتها كانت كي العيب شوية كيف ما اللي يغنيوا كيف ما الكورجية كيف ما كان c'était mal vu قبل فهمت. Et donc j'ai eu ma maîtrise en marketing ومن بعد كي طلعت لفرنسا طلعت بالسرقة معناتها قريت كوجينة بالسرقة على دارنا نقرا الصباح مانجمنت فينانسيي دي زونتربريز وفي الليل نقرا بالسرقة في ليكول ماكسيمز. Voilà, donc tu as l'image le chef il يكمل ses études supérieures. Donc ravi de vos parents au même temps زاد كملت الكورسوس نتاعك. Donc bravo. باش نسألك على vos projets توا في دبي comment c'était la reprise? شوف avant Corona, avant Corona et après Corona, la vie a complètement changé surtout à Dubaï. تعرف Dubaï par exemple
كانت l'année 2020 c'était l'année اللي يستناو فيها depuis peut-être 12 ans خاطر فما l'expo universelle كانت باش تتعمل في اكتوبر اسمها دبي 2020. دونك دوكو كانت كل شيء الكياسات والبلاصات قاعده تتبني لي بروجي وكل شيء. وentre autres notre objectif était justement d'être présent pour l'expo اللي هي كانت باش تبدا في اكتوبر الجاي باش تقعد 6 اشهر. ils attendaient حاجه كيف 6 millions de visiteurs ce qui est énorme. وتعرف comme à l'ampleur de l'expo universelle, il faut savoir que par exemple في باريس la tour Eiffel اتعملت à l'occasion de l'expo universelle. C'est un événement énorme dans la vie d'un pays et d'une ville surtout. Donc d'ailleurs l'expo a été retardée d'1 an. Et donc tout l'investissement qu'on a fait, on a fait un investissement qui tournait autour de 3 restaurants de 3 catégories différentes. عملنا un restaurant مدخم على الاخر في البلاصه هذه في البالم اللي هي la Palme, c'est peut-être l'endroit le plus cher au monde. On parle du prix du mètre carré. Donc وعملنا ريستوران اخر اقل ضخامه مي pour la classe moyenne في المارينا نتاع وعندنا ان فاست فود صغير كان في جميره. Et donc كلهم اسمهم بيرات مي العباد تعرف اللي كان باش تاكل حاجه رخيصه تمشي لهذا. Il y a les sandwichs, après tu as les plats élaborés et la gastronomie في الريستوران الكبير. C'était ça notre stratégie. حتى لين جات كورونا قلبت الدنيا كل. Donc on a dû fermer les 3 restaurants au départ. Parce que من الأول c'était les سكر كل شيء و confinement total. Donc on s'est rabattu vite fait et c'est là où la valeur d'un manager تظهر, c'est le temps d'adaptation يلزم يكون فيها et la réactivité تكون فيها. Donc directement نزلنا على delivery اللي هي la livraison. Donc on s'est organisé, il nous a fallu 3 jours pour nous organiser au niveau logistique, le motorat, la publicité, le marketing, comment joindre les gens, comment faire savoir aux gens qu'on est là et qu'on livre. Il fallait surtout الأصعب حاجة كانت il fallait rassurer les gens خاطر كانت un mouvement de panique على الآخر. بالكش نتعداو كي تجينا الماكلة والدرايفر بالكش مريض ودرجون. Et donc ce qu'on a fait c'était en toute transparence, je faisais des lives, des directs من الكوجينة من الدرايفر كيفاش يخرج كيفاش ينظف الماسكوات الكواندوات كيفاش نعقموا في كل شيء. معناتها انا معناتها جيت بريود وليت نعيش بتاخذ dans les 24 heures فما يمكن 10 سوايع لايف في النهار. معناتها الناس تعيش معايا حتى في الدار كيفاش انا ننظف كيفاش نعمل داري. Donc ça a rassuré les gens. وزيدوا quand ils ont fait l'expérience les premiers les تشجعوا كي جاتهم الماكله وشافوا النظافه نتاع les surtout les livreurs اللي يجيو نظافه الماكله كيفاش تجي l'emballage كل شيء. Donc بداو هما بيدهم يهبطوا يقولوا voilà on a pu et ça nous a fait de la pub, ça nous a permis de travailler un temps soit peu. Ça ne veut pas dire qu'on couvre les pertes. La vérité c'est de grosses pertes mais on a amorti شويه. حتى لين نهار ليله رمضان à minuit, je ne sais pas comment ça s'est passé. معناتها اول مره يجينا truc معناتها احنا عملنا اللوجيستيك نتاعنا رمضان الكلها ديليفري خاطر من الريستورانات مسكرين. Et la veille de Ramadan à minuit يبعثوا un communiqué officiel يقولوا تنجموا تحلوا. Et c'était عاود اعمل استراتيجي اخرى من اول جديد وعاود حل خاطر العباد يحبوا يجيو كل شيء. Donc il fallait rassurer زاد العباد على نظافه المحل وعلى راهو كي يجي والديستانسمون بين التواول on a pris toutes les mesures nécessaires côté hygiène. معناتها كي تدخل تلقى لي سيرفور الكلهم بالماسكوات بالبواندوات نقيسوا السخانه كل واحد يدخل ما نقبلوش صغار ما نقبلوش لاكثر من 60 سنه. التواول لازم يكونوا بعاد على بعضهم 2 متر ويلزم فوق كل طاوله فما لو جيل هذاك. يلزم ce qui est très important tous les couverts يلزم يكونوا jetables. Et donc c'était une prouesse وتاو تشوفوا تاو من بعد نبعثلكم تصاور ولا كان تدخلوا للانستغرام تشوفوا اللي لا برويس زاد اللي وقت اللي مانجر يخمم كيفاش باش نسربيو في حاجات بلاستيك في بلاصه مدخمه كيما هذه. دونك جي في لو تور دو لي زيميرال الكل باش لقيت لي ميم كوفير اللي يسربيو بهم في اميريتس في البروميير كلاس اللي هما كي تراهم تقول اينوكس اما هما بلاستيك ولصحنا كي تراهم تقول مذهبين ودرا شنيا بورسلين وهما بلاستيك. داير العباد هبلوا
Et pour l'anecdote, نحكي لكم فما un concurrent خاطر la concurrence قتلتنا هنا فما un concurrent خذا تصاور ومشي شكي قال اسمع راهو السيد هذا قاعد يسربي في بورسلين وكل شيء كي جاو البوليسيه وجاو ثبتوا وريناهم داخل معناتها يلقاوهم بلاستيك معناتها هما بيدهم داير على الفازه باش رجعت له فازته السيد اللي شكي عملت له صحن حلو تونسي وبعثوا له فك صحن بلاستيك هذاك باش يعرف اللي هو بلاستيك مش دونك فوالا دونك حلينا فرحنا على الاخر خاطر الشيخ دافير عاود طلع والتوانسه تعرفوا في رمضان يحبوا الخارجه وكل شيء دونك الريستورون قعد بتاتر 10 جور كومبلي افون اكثر 13 جور 14 جور كومبلي ناس يفالي ريزيرفي 4 5 جور على لافونس تلقى بلاصه رجع لنا ان غراند اسبور اي ان بلوس خرجنا غانيون على خاطر قاعده الدليفري يمشي قاعده لا ليفريزون تمشي اون باراليل معناتها خدينا اون اكسبيريونس في الليفريزون et on a fidélisé une certaine clientèle donc ولينا نعملوا زوز مع بعضه مازلنا كي فرحنا شويه هكا لي كا دو كورونا لي نوفو كا دو كورونا عاودوا طلعوا برشا في دبي نحكيو راهو على اون موين تاع 800 كا بار جور نوفو كا بار جور دونك ديريكتومون على لابروش دو العيد تفاجئوا شويه لي زوتوريتي ويعرفوا اللي العيد هنا حاجه ياسر امبورطونت عندهم والعيد هنا مش كيما تونس احنا في تونس نمشيو نزوروا بعضنا نهزوا شويه حلو هنا الناس تخرج تمشي لي بارك تمشي البحورات تمشي تعدي في الوتله 3 ايام معناتها سي لي فاكونس تري امبورطونت بالنسبه للامارات هنا وتعرفوا في الامارات فما 200 ناسيوناليتي ايماجين التخليط اللي باش يصير دونك زربوا في ساعه عاودوا سكروا دونك ils ont instauré un couvre-feu من 8 نتاع الليل حتى ل 6 نتاع الصباح وباش يخوفوا العباد بالكدا خاطر هنا بوغ انستوري لا لوا هنا علاش بلاد متقدمه وعلاش بلاد نظيفه وعلاش بلاد كل شيء راهو مش خاطر عندهم فلوس ما عندهمش بترول كونتريرمون اسكو تو الموند كوا يا با دو بترول في دبي دبي قايمه على نظام الوغ النظام كيفاش il impose avec des amendes très chères نقول لكم اكزامبل معناتها كان يشدوك في الكوفر فو البرا وما عندكش علاش خاطر فما مثال احنا نخدموا ديليفري عندنا الحق ولا فارماسي عندهم الحق ما عندكش اون ريزون تخلص 50 مليون خطي دونك واش يعملوا ما فماش بوليسيه وانترفونسيون يعيشك سامحني وبربي ولا حاجه يحطوا لي فلاش نتاع الرادار البرا يحطوهم 10 كيلومتر لور معناتها اي كهرباء تتعدى يضربك الفلاش 50 مليون وانت تحمل مسؤوليتك دونك ديكم تلقى حتى قطوس في الشارع كان تدخل المجازان من غير ماسك تخرج 3 ملايين كان تفوتوا 3 من الناس في كهرباء وما عندكمش ماسك 5 ملايين كان تستدعى عباد للدار وتعمل قاعده في الدار انت تخلص 10 ملايين وكل انفيتي يخلص 5 ملايين دونك دوكو ils ont instauré un tableau d'amende اللي هما ils ont imposé une loi énorme معناتها حتى ما عادش يخرج توا العباد خايفه دونك دوكو كومون on s'adapte tout de suite خرجنا لا كارت اللي استعملناها قبل اللي رجعنا ليفريزون سكرنا ورجعنا ليفريزون دونك هذه كله باش نقول لا جيستيون سي اون ادابتاسيون انا جيتي نهار اللي تكلم الياس فخاخ في تونس وقال ريستورانت من غدا يسكروا سو جور لا كان ترجعوا للتاريخ وترجعوا في فيسبوك نتاعي باسكو موا جو سوي ريستوراتور جي بوكو دامي ريستوراتور في تونس اول حاجه ليلتها كلمتهم قلت لهم اعملوا ديليفري اخرجوا الراجل اللي باش يتبكر يقول سكروا لي ريستوران مولا الواحد عنده كهرباء يا خويا اعمل انت ديليفري هز بكرهبتك ووصل للعباد يا كيلكو ريستوران دون واحد اسمه ساريمو اللي هو كان فياجيم وكنت نخدم فيه il a réussi à instaurer vraiment une bonne clientèle في شغال فتره ويليفري كل شيء واللي عجبتني في تونس فما برشا عباد فاقوا اللي اونفان لا ليفريزون تنجم تنجح في تونس الوغ كو نحكي لكم مثال مون ريستو il existe depuis 2008 راهو في تونس و سي با اون افير كي مارش انورميمون العباد باقي باش تشري حوت مثال تحب تمس الخبز انت تعرفوا تونس كيف تشري باكيت يمس 27 باكيت باش يهز باكيت وهو دونك عندهم هما لا ليفريزون سي ان فانتازم اليوم par obligation tant mieux d'ailleurs pour tout ce qui est commerce à distance ou commerce de livraison et bientôt le commerce électronique je pense que c'est une bonne chose si on sait s'adapter نعاودوا نقولها si on sait s'adapter فما شكون قعدوا يبكي وسكروا لنا ما حليناش ودرا شنو قعد شهر كامل ولتو يبكي معناتها
وفما شكون il a pris les devants وعمل سيت ويب وعمل باج فيسبوك ورانا ليفرو ومشي شويه انستغراموز هديهم بلاش باش يعملوا له شويه بوب باش يوريو للعباد سي كوم سا معناتها هذيك توا لابري كورونا. Et pour finir, pour moi, il y a un avant Corona في حياتنا الكل. Il y aura après Corona في حياتنا الكل. Moi, j'y crois pas trop على البانيك اللي صارت الكل. ما نتخيلش اللي هو c'est un virus أقوى من les virus الآخرين، mais اللي صار عليه الكل va engendrer un changement de la donne. معناتها ما عادش عيشتنا باش تولي كيما قبل. باش تصير غربلة. اللي يعرف يقف واللي يعرف كيما في الحروبات تصير وكل شيء، اللي يعرف يقف يسادابت à la nouvelle demande معناتها باش ينجح، والاخرين كل يفون سوبير معناتها باش ينقرضوا كاريمون. انا متاكد اللي فما 30% دي ريستورون باغ اكزومبل في تونس باش تنقرض جمله معناتها باش يسكروا وفات وباش تولي حانوت صبابط وفات لاكي. Bon, je voulais vous féliciter على انت كيفاش معناتها vous avez repris directement كل شيء. هذا c'est l'esprit management. Je pense كيما مشينا من الاول معناتها ترجع على حكايه قرايتك وكوشان كي جوي لو جو. زاد فما برشا عباد في تونس كيما قلت عليهم ما حكيت عليهم ils ont pris ça en main وبداو يخدموا في الليفريزون ا دوميسيل وكل شيء. فما برشا زاد تبارك الله عليهم بداو يعاونوا ويطيبوا معناتها les hôpitaux وكل شيء. on les remercie beaucoup. Je vais pas citer des noms mais il y a des gens que بالرسمي وقفوا لبلادهم وهذيك حاجه ياسر تفرح وياسر. والفندرابي ثاني نقول انا في بلاصتك فما برشا جيت فما برشا معناتها اباخ ما عادش نذكروا حتى اسم. ما حدش يعطيهم الصحه زاده خاطر كيما قلت كيما باش يقعدوا يتشاكيو هذا مش حل لا. سير حابين نسالوك كيفاش جاتك الفكره ولا جاتك معناتها كيفاش حبيت هكا انفستير في دبي وعلاش دبي وعلاش سبيسياليتي تونيزيين خاطر تبارك الله عليك انت في الكولينير وين ندوروك ندور معناتها مش كاين التونسي باش يمشي معاك. اسكو غادي يحبوا الماكله التونسيه نتاعنا؟ اسكو معناتها ديما هكايا الماكله التونسيه محبوبه اكثر غادي ولا تو سامبلومون زاد باش هكايا اللي عايشين في الخارج يلقاو التوف التونسيه اللي كي توحشوها يلقاوها طول؟ Je vais commencer dès le début. Au fait, c'était pas mon idée de venir à Dubaï. Pour être honnête avec vous, il y a un grand investisseur qui avait déjà un restaurant à Nez et il voulait agrandir et acheter un énorme restaurant à Nez et investir فيه. Il a fait appel à moi. قعدنا حكينا اوكي جيت لهنا. تعرفوا في قرايتنا اول حاجه قراوها لنا هي l'étude de l'existant. معناتها تشوف تعمل اون في كونكورونسيال وتعمل تشوف. انا اول ما جيت شوكيت نلقى ما فماش برشا توانسه في الامارات الكل. ما نحكيش دبي، في الامارات الكل فما 22000 تونيزيان هكا هو. راهو معناتها باغ كومباريزون في قطر فما يظل 70000، في فرنسا فما مليون. معناتها اون كوميونيتي ماهيش كبيره على الاخر. واللي زاد شوكاني اكثر اللي لو بلو غرو دو سيت كوميونيتي c'est une classe très moyenne. معناتها c'est pas des gens riches contrairement à ce que كنا نشوفوا احنا كي يقولوا لنا نعيشوا في دبي نسخيلوا ناس متمتعه وفلوس واحد. c'est pas le cas. فما يمكن على 22000 فما 1000 تونسي عايشين مليح والاخرين الكل معناتها c'est des moyens très très dérisoires عايشين بالباي معناتها. donc c'était un terrain très défavorable باش تحل حاجه دو لوكس تونسي. الحاجه الثانيه اللي شوكتني اللي حتى حد ما يعرف الماكله التونسيه، حتى حد يعرفوا برشا لا كويزين ماروكان. وهنا من كبيرهم لصغيرهم للغني للفقير لدرسنو نهار كل ياكلوا. فكر اللبناني يحبوا الحمص والتابولي والمشاوي والروز، والاماراتيين يبديش ملياردير ومنيتو ياكل روز وطرف علوش في الفور بيديه. هذيك هي معناتها عنده هو اكبر ضخامه في حياته. وكي يخرجوا لبرا تو سكي مارش هو اللبناني، حمص تابولي بابا غنوش، هذوما اللي يمشيو هكا. هو معناتها ما فماش حاجه اخرى تمشي. دي ريستورون فرونسي من اكبر لي ريستورون فرونسي تلقاهم هكاك قد شقاقه تعب. لي ريستورون دو سبيسياليتي مش حاجه كبيره. Et donc j'ai compris que le défi était énorme، حاجه ياسر كبيره. يا باش نعمل كيلو خريط وزيد على جاي من تونس باش نعمل لبناني وكل شيء،
hier je vais imposer ma propre idée, ma propre cuisine. ودخل فيها عاد شويه باتريوتيزم. وشبيه المغاربه كيقولوا كسكسي يقولوا المغرب، كيقولوا تي ماروكان، وشبيه كسكسينا غابن ودرا شنو. دخلت اكل هكا النار جاتني شويه معناها. بديت نتنرفز شويه على اللي قبلي شبيه نون با في لا بروموسيون دو لا كوزين تونيزيان وش الحاله اللي حسيت هبلت بالحق هبلت معنا. وقعدت نلوج انا هي لا ميور استراتيجي pour imposer ma cuisine. Mais please, allô, you can speak outside, please. سامحوني. Donc du coup قعدت نخمم شنو باش نعمل. حليت الريستوران وخذيت الماكلات اللي في العالم الكل تشبه الماكلاتنا شوي. باغ اكزومبل نعطيكم ان اكزومبل. فما ماكله من الأعز حاجه تاكلها في تونس هي الكمونيه بالقرنيط. في اسبانيا فما حاجه اسمها زرزويلا اللي هي سي اون صوص طوماط باللي فروي مير اللي هي معروفه في العالم. دونك دوكو انا نعمل في كمونيه بالقرنيط، اما في المنيو حطيت اسمها زرزويلا. ومن بعد مشيت شنو حسيلو من كل بلاد خديت ان بلا يشبه نتاعنا سميته بهذاك وحكيت حكايه. قلت فوالا سي دي بيرات تونيزيان داروا العالم الكل وعجبتهم دبي ils se sont installés هنا. سي اون histoire حكيتها موجوده في المنيو وحكيتها سور لي ريزو سوسيو وكل. يا اخي داروا العالم الكل يا اخي كي جاوا لدبي ضربوا فيها. سيتي شويه تقفيف لدبي زعما كي احنا رانا نحبوا دبي وكل شيء. Et donc ils ont décidé de s'installer les pirates غادي. الرئيس نتاعهم تاع لي بيرات قال لهم هكا هو باش نعيشوا هنا. قالوا له كيفاه فلوسنا قريب توفى واحنا باش نعيشوا مستانسين يسرقوا كل شيء. يا اخي قال لهم فما لو بلو غرو تريزور مخبيها عليكم وها باش نجبدوا. عمل هكا وجبد لهم كتاب قال لهم وقت اللي انتم تهبطوا تسكروا في لي بور اللي نهبطوا فيهم انا ناخذ لي غوسيت نتاع لي بور هذوكم وتوا باش ندوروها ريستورون وانا عندي لي غوسيت وانا باش نبدل ما عادش لو بيرات هذاك باش نولي شيف كويستو. ومشيت اونتر اوتر شريت بابا غايو خاطر لي بيرات الكل عندهم بابا غايو وعملت بابا غايو باقي نتحاوس بيه وحكيت حكايه اللي انا معناتها لو بيرات تونيزيان اللي دار العالم الكل وجبت معناتها نحكي لكم حكايه مثال فروي دمير مشويين. فروي دمير مشويين في تونس في حلق الواد ناكلوهم وكل شيء، اما في الارجنتين اسمهم باريادا. دونك هكا تعجبهم العباد اسمهم باريادا من نفوح فيهم هكاك ثوم وكمون نتاعنا احنا. حاسيلو pendant 6 mois les 6 premiers mois يجيو العباد par curiosité خاطر لو ديكور مشي معاهم بوبليسيتي عملنا برشا و ça passe mieux كي ياخذوا حاجه انترناسيونال. فبور من بعد يذوق كي يقول لي يسرب بنين نقول له هذيك راهو على باس اسمها كمونيه مش واحد. دونك بشوي بشوي العبد هذاك كي يرجع المره الجايه ما عادش يقول اعطيني زرزويله يقول لك الكمونيه. وبعد دخلنا الكسكسي وبديت ندخل بشوي بشوي. au bout de 6 mois j'ai tout arrêté de suivre les autres وهبطت منيو جديد مكتوب عليه كسكسي بالعلوش وكمونيه ونواصر ودرجون. et là j'ai imposé ma cuisine tunisienne et une de mes fiertés الكبار على الاخر هو انه les 6 premiers mois كانت 90% توانسه اللي حكيت لكم عليهم الالف هذوك لاباس عليهم يجيوا كل شيء. بشويه بشويه اليوم خلطنا عندنا 50% تونيزيان 50% les autres nationalités. donc c'est bon باري réussi اللي راهو فما d'autres nationalités ياكلوا في الماكله التونسيه ولاو يعرفوا اللي الكسكسي التونسي يبان من الكسكسي المغربي ولاو يجيو بالذمه معناتها على الكسكسي. اليوم عندنا حاجه اخرى تري امبورطونت يا ان غروس كوميونيتي فرانكوفون اللي هما اصلهم جزائريه مغاربه اللي هما اصلهم فرنسيس جماعه البونليو برشا جاو لهنا سورتو لي ستار دو تيلي رياليتي اللي يظهر شويه في فرنسا يجي ينسالي روحه في دبي. هذوكم الكل جا في اون سورت ولي صحاب معاهم وهما يفون بوكو دو بوب وهما يموتوا على الكسكسي وعلى ماكلتنا كل شيء. دونك يسون توجور لا يدوموند دو كوسكوس يدوموند لي مي تونيزيان. الحمد لله اون ريوسي الحمد لله يا رب. فوالا سي كوم سا كو جي امبوزي لا كوزين تونيزيان في دبي. D'accord. Donc, au début, Ramalt, une stratégie de niche, c'était seulement pour les Tunisiens résidant à Dubaï. Mais après, avec ce succès, voilà, on a jamais une stratégie de diversification en Dubaï. Donc, voilà. Donc, je me suis l'après-corona. Est-ce que vous allez adapter la même stratégie qu'avant ou باش تبدل quelques options؟ شوفوا كورونا
entre autres علمتنا حاجة قبل on projetait sur 2 ans sur une année sur Corona elle nous a fait comprendre que tu dois te projeter maximum une semaine 20 jours maximum donc du coup اليوم ما نجمش نقول لك غدوة شو باش يصير نحاول je suis en train de planifier برشا حاجات اليوم وليت نعمل بلان A بلان B بلان C بلان D نعطيك اكزامبل اللي احنا كنا اوبليجي نعملوها ما تو ولينا نعملوه كل يوم قبل كنا نعملوه مرة في العام باغ اكزومبل اليوم كيما اليوم ما فما الرؤية ينجم يكون غدوة العيد ولا بعد غدوة دونك اليوم انا ايتابلي 2 بلان اللي هو كان غدوة رمضان شنو باش نطيبوا خاطر يلزمنا سلعة عندنا كل شيء وكان عيد شنو باش نطيبوا وقتاش خدمة تجي وقتاش درا شنو خاطر كان عيد باش نحلوا نص نهار وكان مش عيد باش نعملوا ليفريزون حتى للسبعة نتاع الليل دونك انا كاريمون ان بلان A كاريمون ان بلان B كومبليتمون ديفيرون وهذايا مالنا باش نجموا نعرفوه كان 8 نتاع الليل اليوم je peux te dire que ces plans A et B et C doivent être faits tous les jours de l'année كل يوم كان غدوة صار اليوم ما عادش تعرف وقتاش يحلوا وقتاش يسكروا وقتاش كورونا تجي وقتاش نوت فيروس اليوم avec toutes les stratégies du monde ريتو اللي ماركا جي un petit virus اللي ما يتراش كسر les stratégies du monde sur plusieurs années معناتها القدام donc du coup j'ai appris aujourd'hui à planifier au jour le jour à planifier plusieurs plans et là c'est un conseil que je donne à tout le monde معناتها le plan A plan B plan C باش يولي يدخل في حياتكم الكوتيديان معناتها حتى في دارك معناتها مع بوك وامك وعائلتك ولا مرتك ولا اولادك يلزم اليوم plusieurs plans كان صباحنا الصباح واحد مريض واحد مش مريض كان صباحنا درشان donc au niveau gestion c'est fatigant mais tu apprends en expérience في عام نتخيلك اللي باش تعمل استراتيجيه اللي كنت باش تعملها في 40 سنه معناتها تعمل في plusieurs stratégies en même temps قبل كان مخي مثال في une seule stratégie اليوم والله je suis sur 5 ou 6 plans en parallèle اليوم par exemple je cherche à diversifier mes produits parce que je pense que bon d'accord de livraison باش تمشي اما مش هي اللي باش ترجع لك لي شيفر اللي كنت تعمل فيهم قبل فهمت اليوم وليت نخمم comment diminuer les charges قبل كنت quand tu es dans une zone de confort تبدا تخمم فيهم dans l'absolu oui il faut améliorer le rendement de la شنو اليوم c'est une obligation si tu n'améliores pas le rendement redois tu es fini tu disparais et donc forcément je suis en train de penser à diminuer énormément les charges à trouver un autre concept اللي هو يطلب اقل charge ويجيب rentabilité اكثر par exemple j'ai un des restaurants قاعد نخمم على الاخر باش نردوا une épicerie fine ما عادش restaurant اللي هي تبيع لي برودوي تونيزيان نولي كي تجيب ان برودوي تحط عليه une marge de 20% يظل لي سي بلوز افونتاجو كي تبدا عندك دي شارج وخدامه وطيب وتبيع ودرا شنو دونك وحانوت تنجم تحط فيها 4 ناس ماكسيموم معناتها زوز يشدوا الحانوت الصباح زوز في الليل الوغ كو لو بتي ريستورون هذاك توا فيه 18 امبلويي معناتها 9 الصباح و9 الليل اللي يطيب واللي يقص واللي ينظف واللي يسربي واللي في الكاسه واللي لاجون دونك ديكو تولي وحدك تي بونس افير حاجه وليت باغ اكزومبل قبل كان كل ريستورون بالكوجينه نتاعو اليوم جي في اون كوزين سنترال اي سا مو كوت دو لوان موان شير اليوم بديت نخمم فاش قام 3 ريستورونات علاش تخليها بقوه 3 ريستورونات علاش مش ريستورون واحد واللي هو ينجموا نعملوا فيه بور تو لي موان تنجم تحط فيه ساندويتش ب 5000 وتحط فيه ان بلا غاسترونوميك ب 200000 دونك تو سا كورونا ابري كورونا تو سا بشويه باش يوضح انا نتخيل توا كورونا تعرفش عملت كي دبوسه الماء اللي فيها دي شويه تراب ومخضخضه دونك احنا تو في تنبك الخضه من بعد لازم تركح دبوسه الماء يهبطك التراب الكل لوطه et après il faut comprendre اللي من الاول كانت الدبوزه فيها تراب هذيك اللي فيقنا بها الحكايه دونك توا كيفاش نعملوا دبوزه ما عادش فيها تراب دبوزه تبدا فيها ماء برك باش حتى كي تتخضخض باقي تقعد سال فهمتني احنا قبل كنا نشوفوا في الماء الفوقاني نظيف وماناش فاطنين اللي عندنا تراب من لوطه الى سوفي تخضخض الدبوزه فهمنا اللي فما بوكو دو تروبل وكل شيء دونك اليوم لوبجيكتيف الاولاني سي تركح الدبوزه خليها يهبطك التراب الكل تي ريبرون ان طون سوا بو كيما قبل مي فرانشمون يلزمك تعبي دبوزه ماء فريشكا سان باش حتى كان تصير خضخيضه اخرى ما يهمكش معناتها tu es présent je ne sais pas si la comparaison فهمتوها ولا بالعكس
الفكرة وصلت وسورتو زاد معناتها كيما قلت انت الكوتي كورونا اللي يخلينا نعاودوا نخموا في برشا حاجات احنا ما كناش عاطينهم قيمة دونك سي سا مي زاد جو بونس ليبيسري اللي باش تحلها معناتها اللي تبيع لي برودوي تونيزيان كوتا يمكن سا فا ايدي اوسي لا تونيزي امبوزي سي برودوي كيما فوز افي معناتها في l'effort pour imposer nos plats pourquoi pas معناتها العباد يوليو يشريو في دي برودوي تونيزيان وبشويه بشويه معناتها ça va aider l'exportation à fond معناتها le côté patriotique please سامحوني please Judah stop the noise please I am on the phone thank you le côté patriotique فيا على الاخر معناتها هذه اللي قراب ليا واللي يتابعوني ما يفولوا يعرفوها معناتها forcément c'est beaucoup plus facile pour moi de vendre d'autres produits هنا الحقيقه les produits libanais نبيعهم كي البطاطا كان باش نبيعوا ولا حاجه mais non باش تقعد le côté patriotique tunisien et معناتها بيناتنا توا معناتها تشوفوا فيا نعمل في دي روسيت ونحكي بالتونسي ودي روسيت التوانسه اللي يقول شنو همي انا في الامارات ولوجيكمون نعمل لهنا معناتها لا تونيزي بور موا سي ديغيغ موا معناتها واش نعمل مي موا جو سوي توجور لا pour la Tunisie je ne compte pas m'éterniser هنا في دبي الحقيقه معناتها pour moi c'est une expérience من بعد ماذا بيا انا نروح اليوم قبل غدوه معناتها داكوردو من احسن البلدان في العالم ils sont très généreux الحقيقه ils sont très gentils يفرحوا معناتها ما يحسوكش اللي انت اترونجي معناتها حتى القوانين نتاعهم يمشيوا للمواطنين والمقيمين يقولوهم هما المقيمين اللي هما احنا والمواطنين هما ولاد البلاد مي نو انا وكرك وتونس بور موا معناتها ce que tu dis دنيا 80% est vrai معناتها اللي عاملوا الاكثريه pour la promotion des produits tunisiens اكثر منه واحد مي en même temps يلزمني نربح مانيش وزاره الشؤون الاجتماعيه mais c'est une aventure quand même معناتها c'est pas facile d'imposer un nouveau produit de l'abed معناتها ما كانوش يصنعوا c'est clair يمكن انت قبل حكيت لنا على فكرتك كفكره لو ريستو معناتها كفكره وبديتها معناتها حكيت لنا عليها كحلمه صغيره وتبارك الله زاد توتالور vous nous avez montré معناتها لي ليو وكل شيء معناتها عباره وريتنا كيفاش حققت هذاك لو ريف اي والله جو me rappelle très bien وقت اللي استدعيتوني في الفاك وقتها سما في انورميمون بليزير خاطر تو تعيشوها نهار اللي تخرجوا من الفاك وتعاودوا ترجعوا للبلاصه اللي قريتوا فيها وكل شيء صافي كيك شوز هكايا دونك جيتي ليميت ému شويه et l'idée de venir à Dubaï pour moi c'était un secret في بالو بيه انا ومرتي والجماعه اللي هنا في دبي هكاهم في بالو بيه حتى حد اخر حتى امي مازالت ما قلتليش وقتها et j'ai commencé à y travailler ce jour-là خرجت spontanément معناتها je me sentais en famille et هكا كي ريتكم تخرجوا وتبعوا كل شيء قلت لكم راهو باسكو pour vous نتذكر وقتها vous étiez حالين نفهمكم معاه pour la réussite en Tunisie et je voulais vous dire راهو مش تونس كهو رانا باش نكبروا برشا et là c'était pour moi comme si j'annonçais ça à ma famille وقتها قلت لكم d'ailleurs راني طلعت جمعه من بعد une semaine بعد ما جيتكم طلعت لدبي c'était en février début février وانا طلعت le 17 février donc et après العباد ما سمعت كان هنا لا قلت لك لا بروف معناتها تيمون اون سو سونتي اون فامي اللي حتى احنا قعدت في مخنا اللي حتى احنا معناتها لو سوكسي نتاعك بارك الله في تونس كيما قلت انت اون ايتي كوم سا وبعد تخلي على الانترناسيونال دونك برافو اونكور اون فوا على هذه أنا توا أنتم مادامكم هنا je peux vous annoncer aussi que je vais pas m'arrêter là توا صيف كل شيء راقد surtout dans les pays du Golfe على خاطر ما نحكيلكمش على السخانة d'ailleurs il a commencé à partir d'aujourd'hui اليوم il faisait 38 degrés راهو نوصلوا à 60 degrés donc تنسى لي تيراس وتنسى كل شيء ما نخدموا كانش لداخل والعباد حتى باش تخرج من الدار تدخل معناتها et donc du coup دنيا راقدة في الصيف je vais profiter de cet été pour voir. Je suis en train d'étudier trois nouvelles destinations. اللي هما قطر والسعودية وباريس. Pour ouvrir un truc هكا ça pourrait être le pirate aussi. معناتها قاعد نشوف أنا les investisseurs. Mais pour moi c'est très tentant d'être à Doha في قطر pour la Coupe du Monde. Avoir un restaurant tunisien digne de ce nom في الجوط هذايا c'est un défi pour moi.
l'autre défi, il y a plusieurs restaurants tunisiens, mais il n'y a pas un restaurant tunisien digne de ce nom qui est Temchi. Au fait, il y a الفخره نتاع التونسي وقت اللي استدعى ان اترونجي في كيما تقول انت في تونس نزول دار الجلد معناتها ساس قاعده لا ريفيرونس باش نوريو ماكلتنا قد كيفاش حتى هي تنجم تتسرب دون فاسون غاسترونوميك و دون فاسون دونك اليوم يا با سا ا باريس اي سا مو تيان ا كور ونحب نعملها ونحب قطر والسعوديه بوركوا خاطر فما في الرياض برشا توانسه فريمون برشا واللي يخدموا في السعوديه لاباس عليهم اكثر وقود في الخليج مي يا با دو ريستورون تونيزيان معناتها ما عندهمش حتى ملسوقه ما عندهمش حاجه معناتها شاهين على الاخر جو سوي سور لو جور où je vais ouvrir je vais travailler au moins 2 ans avec les Tunisiens donc pourquoi pas les trois en même temps pourquoi ما نعرفش je vais profiter de هكا صفه comme مش برشا خدمه donc j'aurai beaucoup plus de temps pour penser étudier les propositions كل شيء Inch'Allah, le prochain live, elle est là en Blour, ce sera dans un autre pays que Dubaï pour une nouvelle aventure, pourquoi pas, Inch'Allah. D'accord, donc je vois que vous êtes bien adapté à ces mutations. Est-ce que, bon, au cas de Hazar, Inch'Allah, le rêve, une chaîne de restaurants, une chaîne multinationale tunisienne. Donc, quel genre de personnes vous voulez travailler باش تقعد كاينه في le monde arabe ولا تحب تشوف d'autres nationalités والله شوف la stratégie اللي فهمتها اللي tu as besoin d'un coup de pouce pour le démarrage خاطر نعطيكم اكزامبل تبدا تمشي في الشارع وفما برشا نصب وفما نصبه فيها برشا حظبه والنصب الاخرين فيهمش حظبه وحدك تمشي لك النصبه اللي فيها حظبه tu as une curiosité باش تشوف شنو اللي يبيع خير من الاخرين donc ma stratégie c'est d'ouvrir dans des endroits où il y a des Tunisiens خاطر je suis sûr اللي تيسير تو باش يمشي لقطر au moins الاربع خمسه شهور الاولانيين par curiosité par notoriété حتى باش يجي يعمل سيلفي كهو باش يجيوك توانسه. Et donc ça, tu en profites au niveau marketing pour faire des vidéos, les restaurants pour avoir des feedbacks. Tu sais que tu as fait TripAdvisor, fait Google, fait كل شيء, tu as besoin de feedback comme tu as l'abed. Donc هذوك هما أول عباد باش معناتها ريت restaurant كي يحل يلزموا عامين fond de commerce باش يعمل pour fidéliser une clientèle. Moi, je compte sur ma notoriété par rapport aux Tunisiens pour démarrer. ومن بعد وقت اللي يشوفوا ريستورون معبي وش فما يا اخي ودا شنو لي زوتر ناسيوناليتي سون كوريوز باش يجربوه اي سي لا قوتك انت كي يجي اول مره تفرح بيه باش يولي بور لو فيديليزي دونك اليوم لي بيي اللي ماذا بيا نحل فيهم سي لا ويا دي تونيزيان اللي هما كيما قلت لكم السعوديه قطر باريس ايطاليا هذوما لا ويا اون غروس كوميونيتي aujourd'hui باش نحل في روسيا هما فما 15 تونسي جو في اوفرير ان ريستورون نورمال اللي هو لازم تستنى عليه عامين حتى لين تعمل وانفستيسمون بوه كلب وكل شيء donc non franchement ma stratégie est autre c'est là où je suis le plus connu que je dois ouvrir et aujourd'hui d'après mes réseaux sociaux c'est les trois pays les قلت لكم عليهم هذوما c'est Qatar c'est السعودية و c'est Paris ça c'est mon prochain objectif ان شاء الله. D'accord, mais là en clôture نعملوا tour de restaurant كاين تسمح لنا تيسير. اي bien sûr donc احنا توا قريب شقال الفطر كملنا ديليفري الناس الكل خاطر الناس الكل يخدموا شقال الفطر donc ننظفوا قاعدين donc نوريكم un peu le restaurant là je vous présente c'est un égyptien alors c'est lui qui s'occupe de la coordination نتاع les delivery كل donc يجيو عنده هو ينظم هو يعطي لشكون livreur يهز البلاصه هذه خاطر دبي كبيره على الاخر donc par région يبعث donc c'est le coordinateur donc on a notre chef exécutif que je vous présente donc entre autres معناتها pour accentuer la cuisine tunisienne on a fait appel à un grand chef tunisien donc je vous le présente on est en direct avec les étudiants du HET donc chef comme ça chef Saber il n'arrête pas de bosser donc chef Saber en tant qu'exécutif chef il est là باش يتبع لنا الكوست باش يتبع برشا حاجات وباش يتبع surtout la supervision des trucs
la supervision de l'achalandage, de le merchandising, de الدنيا كل. En toute transparence, je vais vous montrer ma cuisine. شوفوا النظافة نتاع الكوجينة. Et ça, c'est une cuisine كملنا الخدمة معناتها كي تراهم من غير مسكويت ومن غير غاندويت راهو كملنا الخدمة كلها وقاعدين ينظفوا وكهو فيه معناتها. دونك الكلهم توانسة نجموا نسلموا عليهم العباد. دونك نزار من جربة شيف محمد. En fait, la base de notre cuisinier, de notre brigade, elle est tunisienne. فماش برشا توانسة معناتها au niveau du nombre, mais فما une base اللي هي فيها 5-6 توانسة اللي هما العمد عليهم هما والآخرين يتبعوا القصان وحاجات. Bon, je vous fais encore le tour. Donc voilà, هذا de l'intérieur. Donc, comment on a pensé à faire ça? C'est des hublots. Comme quoi tu es dans un restaurant, dans un bateau, et donc comme le hout aktra. Donc c'est un restaurant où les hublots les aliments, tu vois le bhar, ou à l'issar, tu vois la cuisine, en toute transparence. La bête les gis, ils chauffent la cuisine. Donc, encore, vous êtes là? Allô? لا حطوا ظهر الفورم تاع الغندو en gros حطوا معناتها تطفيل أكبر. Ok, je vous présente encore un chef, un autre chef tunisien, chef Hafid. Toi, c'est ça le menu de tous. Donc là, on vient de terminer comme notre journée, donc le repos des guerriers. Et le bar interne, donc jusqu'au moindre détail, magnifique. Enfin la Tunisie, Enfin à l'autre, معناتها نوريكم même حاجات. Ça c'est des petits cadeaux نهديهم كنقول لكم شنو مثلا نفسر لكم. C'est de l'huile d'olive tunisienne empaquetée في حاجة sympathique. هذيك عاملينها كان تصير فما ريكلاماسيون ولا حد ما تغشش طف نخرجوا له un petit cadeau pour ne pas avoir de bad feedback في le restaurant كل شيء. Et le clou de tout le restaurant c'est l'endroit معناتها خاطر c'est une des plus belles vues في دبي معناتها. On est في البالم في النخلة. On est à la pointe نتاع البالم. d'ailleurs البلاصة اسمها the point, la pointe نتاع النخلة. وقدامنا بالضبط هاكم اشتراو. Ça, c'est l'Atlantis. C'est le plus grand hôtel du monde. Et هذاك اللي تراو فيه بحر بالحق. والبحر هذاك فيه la plus grande fontaine musicale au monde. كان تراو في حاجات في وسط الماء هذوكم حديد هذوكم c'est la fontaine. Donc توا قريب المغرب عندنا احنا. Donc vous voyez le coucher de soleil. C'est une des plus belles vues du monde, je pense. Donc voilà un peu. Et on a un autre étage, ما نجمش نطلع له توا خاطر يتبدل الويفي نخاف لا يتقص عليكم. On a un lounge فوق الريستوران هذايا بالضبط تابعين بعضهم معناتها نطلعوا له بدروج. واللاونج هذايا عملنا فيه لي بلو غروس سواري. جبنا فهمي رياحي، جبنا الكيتش العربي الاصيل، جبنا منال عماره، جبنا لي شونتور الكل مع اسمه انيس الطايف بالحسن اشي. Et en fait, on a ramené plein de Tunisiens, et c'est pour nous aussi une promotion de la culture tunisienne aussi. معناتها الماكلة معها الموسيقى البنينة معها le service الباهي معهم العباد الباهيين. Je pense qu'on donne une très bonne image de la Tunisie في دبي. وكما قلت للعباد اللي خرجوا فينا الكل فما حاجة très importante اللي هي باقي موجودة واللي هي c'est une pour moi une condition sine qua non qu'on veut imposer à l'autre le drapeau tunisien. C'est bien. Bravo Tassir, انت وريتنا معناتها le mélange entre le marketing, معناتها vous êtes un chef معناتها très connu بارك الله معناتها في الماركتينغ في المانجمنت اللي كيفاش معناتها كل استراتيجي تبارك الله vous avez adapté معناتها chaque situation. Mais aussi معناتها le côté patrimoine معناتها اللي قعدت ديما هكا في ديال بلادك. Donc bravo, félicitations déjà. نعيش. الكل
باش يتعلموا منك في الكوتي هذايا خاطر كلنا معناتها ابخي باش نقدم لكم entre autres le bras droit نتاعي اللي هو أردني أما هو باش يسلم عليكم بالتونسي. مرحبا، شنو أحوالكم؟ عالسلامة. رمضانكم مبروك. توا العيد. عيدكم مبروك. لسه اليوم رمضان. وفات ليث أردني ولا يحكي بالتونسي ما نسيب. Parfait. عملنا une communauté non seulement la culture mais la langue aussi. Absolument. هذا يا ولدي. Salut, say hi. يحكي بتونسي زيد ولا ايه؟ قاعد يتعلم شوية يتكلم. دونك هذايا نوريكم لا بارتي du restaurant. Okay. Si je pense que la connexion à une country bacha, parce que là on t'entend plus. Chef Tassif. Bon, apparemment, Tassif a eu un petit problème de connexion, donc on vous remercie comme في live. On remercie beaucoup Monsieur Tassif, on apprend toujours de lui. Ou voilà, la mode. لحظة بركة Monsieur Tassif il revient, juste il a eu un problème de connexion. On attend un peu. أهم حاجة إنه إحنا on apprend معناتها des expériences par les anciens de l'IHE. ذيك علاش جبنا مسيو تيسير اللي هو من أهم les étudiants اللي خرجوا من l'IHET. وحكينا زيد على l'importance نتاع أي دومين باش نحكيو عليه ولا أي دومين باش تخدموا فيه حتى لو كان موش تبع قرايتكم ينجم يعاونكم indirectement et surtout le management ou le marketing c'est très important. Et voilà. Atina like Roé. Roé aussi a un problème de connexion apparemment. Donc chef ici je bientôt. On va attendre un petit peu. خليتنا ومشيت. ها وفات حبيت نوريكم دو لوت كوتي مي قلت لكم كي تبدل الواي في on a compris mais c'est حكينا احنا en même temps شويه على l'importance معناتها تاع القرايه en général حتى لو كان مش تابع لو بروجي اللي باش تحلو هكا ديما ça va aider تو تاع ça va aider. En fait, peu importe les études, c'est une question que j'ai toujours eue avec mes étudiants. Ils se demandent بربي نقراو في الستاتستيك علاش وفما لوجيسيال نحطوا عليه يخرج كل شيء. En fait, tout ça, c'est quelles que soient les études اللي تعملهم جغرافيا فلسفه سciences médecine, le but final c'est d'avoir un esprit d'analyse, un esprit critique. C'est de pouvoir justement اليوم حتى بنيتي صغار يقولوا لي نقراو في المات لواش. En fait, هو اسمه un problème à résoudre. D'accord. توا c'est un problème sur papier ومات وتحلو. وقت اللي تكبر وتدخل dans le monde du travail c'est un problème réel. Et là كان مخك مش متريني باش تحل لي بروبليم ما تنجمش تحل اي مشكله تصير لك في حياتك. هذاك علاش القرايه c'est très important. C'est un entraînement de l'esprit de la tête. كيف ما بالضبط الكورجيه ساعات يجي يقول له اقعد قدام حيط ولا surtout les tennisman يجيو لي بلو غران تنسمان او موند يعطيه حيط راكيت وكره يقول له اقعد 4 سوايع اضرب الراكيت على الحيط. سي اونويون لواش وهو يعرف يضرب كل شيء. من بعد وقت الماتش يجي يعرف قيمتها هذيك على خاطر ترينا على الاخر عليها وعلى خاطر الى سي انتريني وعنده هو حكايه فارغه يضرب مستنسيه يتعارك مع حيط اللي مع عبد حكايه فارغه. سي اكزاكتومون سا القرايه
C'est un entraînement à la vraie vie. En bas, pas forcément tu vas avoir besoin de statistiques, pas forcément tu vas avoir besoin de chimie, pas forcément tu vas avoir de géométrie dans l'espace, mais entre-temps, حليت مخك ولات عندك un esprit d'analyse, وليت تعرف comment tu affrontes les problèmes, وتعرف كان وحلت شنو البلان بي وبونسي. Ça القراية تجيب لك نجم تجيب لك حاجة أخرى. D'accord. قرب وقت شقان الفترة اليوم. Merci Taïsir d'être avec nous. احنا شقان فترة dans exactement 10 minutes. D'accord. نخلي لك الموضوع et عيدك مبروك. يعيشك. Bien sûr, je vous souhaite Inch'Allah عيدكم مبروك للناس الكل. تونس الكل et spécialement pour les étudiants de l'HET. سلموا لي على سي سلاح à Lara parce que توحشتوا على الآخر. C'est un de mes mentors. ما يظهرش. يظهر هكا سكوتي ويظهر هكا درا كيفاش. Mais je peux vous dire que c'est une des personnes qui a marqué mon cursus. Et si je suis là, et si je suis ce que je suis, c'est en grande partie grâce à ce monsieur. اللي يعرف يقول لي الكلمة اللي يلزم تتقال وقت اللي تتقال. أنا كنت قراي أما بالباص، كنت هيج مانيش عاقل، وعنده كلام قاله لي ان سيغتان مومون حطه في بلاصتو اللي غراس لوي ردت وشديت ثنية أخرى. دونك السيد هذاك بور موا يغوبريزونت بوكو. il a cru en moi بعد وقبل وفي الوسط ولليوم معناتها il croit en moi. Et pour lui, je suis un des exemples de réussite de son institut. على خاطر قاعد يتبع فيا في كل شيء. Donc je vous félicite d'avoir choisi cet institut الحقيقة. إن شاء الله أنتم رمضانكم عيدكم مبروك. Je suis très content اللي بدا فما un certain déconfinement في تونس. Je suis très content que les restaurateurs à partir du 4 ils reprennent petit à petit. لاباس كل شيء لاباس. il faut toujours être optimiste. أنا في تنبك مشاكل باقي عندي ضحكة العباد زعما مش فاهمين علاش. parce que la vie est très courte. مش متاع واحد باش يقعد يركز ياسر مع المشاكل. أحسن حاجة تركز مع الحاجات البنينة. والحاجات البنينة entre autres la gastronomie. Merci Taïsir. Merci. عرفتك اللي بعثت لنا سي بون les ondes positifs اللي بشوي فوالا لي زون بوزيتيف شكل واحد يعاود يرجع. والله surtout في عمركم انتوما بروفيتي ان ماكس. باش نقول كلمة بالدارجة ما ياسر عندها معاني معناتها باقي ليها. على خاطر الدنيا هذه ما تسوى كانش بالضحكة، ما تسوى كانش بالحن، ما تسوى كانش بالحب. وراه tout tourne autour de l'amour. Quand on aime ce qu'on fait, quand on aime par exemple pour la cuisine, quand on cuisine pour des gens qu'on aime, الماكلة تجي أبن. كي تخدم على عباد تحبهم، كي تقرا على خاطر باش تفرح عباد تحبهم، وكي تبدل وتزين على خاطر فما شكون يحبك وتحبه. سي سا لا في معناتها بالحق. elle tourne autour de l'amour. الاخرين كلك الحكايات قال لي وقلت لك وصار ومشكله كل شيء. ça doit représenter 10% de l'amour. et quand on aime la vie, on aime les gens. ما ياثروش فيك حتى طرف معناتها. وما يلزمش تركز مع هذوكم، ركزوا مع الحب في حياتكم على خاطر c'est le truc le plus important. C'est clair. Merci beaucoup. Allez. On apprend tout de Taïsir. Bravo et à bientôt, Inch'Allah. Merci. Bye bye. Ça m'a fait un grand plaisir. Bye bye. Ouais. Ciao.